کیا حال ہے مارکا؟ مارکا، میکوں ایویں لڳدے اے نہر وت چل پئی ہے، تے چل وی تقریباً کوئی سال دے بعد پئی ہے۔ تھل دے لوگاں کوں ول شاید ڈھیر سارا فائدہ مل ڳئے، لیکن اے ایویں نہیں چل پئی۔ ݙیکھو ہݨ تاں ماشاءاللہ پاݨی فل ہے پیا، دریا دے وچ پاݨی زیادہ تھی ڳئے، تݙے ہݨ زیادہ اصل پل دے اتے، ڈھول والی پل جیڑھی مشہور ہے پئی، پاݨی زیادہ تیز تھی ڳئے، ول پچھے نہراں دے وچ وی پاݨی آ ڳئے۔ ایویں گورنمنٹ نہیں ݙیندی بھئی کسانیں کوں کوئی فائدہ تھیوے، لیکن ہݨ الحمدللہ کسان کئی بہانے فائدہ چا گھنسن۔ ڈیزل جتنا مہانگا تھی ڳئے، اوں مہانگے ڈیزل دے مطابق کشے نہ کشے فائدہ تھی ڳئے۔